جیڑھے نا، اے کمزور ٻہوں تھیندے ویندن، ایہی وجہ تے مٹی شٹی کھمدن، داݨا وی جھل ویندن۔ انہیں کوں ٹی بی the بیماری وی تھی ویندی ہے سر۔ انہاں دا سینہ جیڑھا نا، پاݨی نال 20 منٹ انہاں کوں پاݨی اچ رکھو، کبوتر سیٹ تھی ویندے۔ تے جیڑھا پاݨی اچ ٻڈھے رہون؟ ہاں، سینہ ایاں ٻلھا ݙیو۔ اچھا، 20 منٹ۔ ہاں سر، ڳڑ تے تھوڑا جیہا نمک سٹو، انہاں دا معدہ سیٹ تھیندے۔ معدے دے وچ کتنا ڳڑ، کتنا نمک ہک کبوتر کوں؟ تھوڑا تھوڑا۔ ڳڑ وی تے تھوڑا نمک وی مکس کر تے سٹے۔ آپ کھا ویندن؟ نہ سر، میں کھواوݨا پوندے، ایہ ڳلی بݨا۔ انہاں دا ہاضمہ ہی کھل ویندے، او پیچر چھٹ ویندے، سب کجھ ٻاہر مٹی کھادی کھڑے سن، سارا کجھ ٻاہر بالکل سیٹ۔ داݨا رک ونڄے تاں ایہو کرو۔ ایہو کرو۔ اچھا، سوکا تھی ونڄے۔ سوکا تھی ونڄے تاں ایہو سوکے دا ایہا بیماری۔ تے مٹی کھدا نے، مٹی دی وجہ توں بیمار تھی۔ بدام کیا فائدہ ݙیندن؟ بدام ایہ طاقت ݙیندے۔ اچھا، بدام کھواؤ۔ ہاں، ہک ہک۔ کوڑے بدام کھواؤ یا نہ کھواؤ؟ نہ سر، مٹھے، کوڑے کوں۔ کوڑا کھواؤ تاں مر پوسی۔ مر پوسی۔ مر تاں نہیں، پچا تاں ویسی۔ نہ، نہ، مر پوندن۔ ٻیا سر انہاں دا ایہو حال ہے بس۔ ٻیا کوئی نہ کوئی، باقی او ٻئی کیڑھی بیماری لڳدی ہے کبوتراں کوں؟ چکری والی ہے۔ ہاں۔ اوندے وچ کیا علاج ہے؟ اوندے وچ علاج ایہو ہے سر، چکری والے دا۔ اے پھودنے دی ٹکی۔ اچھا۔ او تھوڑی جی مکس کرو، سنگری مصری، بدام، کالیاں مرچاں۔ اچھا، انہاں توں بعد وݙی لاچی، ہک کٹ تے انہاں کوں بݨا۔ کتنے بدام، کتنے وݙی لاچی، کتنا چھوٹی لاچی؟ 100 کبوتر ہووے تاں کلو بݨا سو، ایہو پا بدام ڈھیر ہے۔ اچھا۔ نکلے ہوئے پا یا؟ جی؟ نکلے ہوئے پا بدام؟ نکلے پا۔ اچھا۔ او سٹ تے ولا جیڑھا نا صاحب جی، کبوتریں کوں جیڑھا نا ݙو لاچاں دے زیادہ نا گرم۔ ہاں۔ ݙو لاچاں۔ سردیاں دے وچ۔ ہاں، او سٹ ݙیون تے اوݙوں سنگری مصری۔ رگڑ تے۔ رگڑ تے سنگری مصری۔ اوݙوں ایہا تھی ڳیا کیا آکھدے، پھودنے ٹکی ادھی۔ اچھا۔ او سٹ ݙیون، بالکل کبوتر یس تھی۔ 100 کبوتراں کوں کٹھا سٹ ݙیون؟ کٹھا۔ آپے کھاسن ویسے؟ کھاسن کہنا، ڳلی بݨا تے ݙیسن۔ ہر ہک کوں علیحدہ ڳلی بݨا تے ݙیو۔ نہ تاں ٻاجھری دے وچ مکس کر۔ کبوتریں دی خوراک تاں ہک ٻاجھری ہے، ٻیا کیا ہے؟ او ٻاجھری ہے۔ بس؟ ہاں۔ ایں توں علاوہ داݨا؟ داݨا ہتھوں خراب کریندے، خراب کریندے، صرف ٻاجھری پاوݨی چاہیدی۔ معدہ وی سیٹ، کبوتر وی سیٹ۔ ٻئی کیڑھی بیماری ہے؟ چکری آ ڳئی، سوکا آ ڳیا، مٹی کھاوݨ آ ڳیا، نزلہ زکام۔ نزلہ زکام دا تاں ایہو ہے، ٹیکہ ایہو ہے، او جیڑھا ایہو ہے، او دوائی ملدی ہے، او کیپسول، او ݙیو۔ کیپسول؟ کیپسول ݙیو۔ اچھا۔ کیپسول ݙیو، او نزلے دا، بیرافین، او ݙیو۔ بوروفین گولی۔ گولی، او وی ختم۔ تے ٹیرامائسین کیپسول۔ ہاں، ٹیرامائسین۔ اے رلا ملا تے ݙیو بالکل۔ نال پیناڈال گولی وچ رگڑ گھنو۔ ہاں، پیناڈال۔ ہک پیناڈال، ہک ٹیرامائسین دا کیپسول، ہاں۔ ہک بوروفین۔ بوروفین۔ گولی۔ فلیجل ہی رگڑ گھنو۔ ہاں۔ فلیجل رگڑ سڳدو وچ؟ ہاں، اے سٹ تے پاݨی مکس کر کے پلا ݙیو، ٹھیک ہے۔ ہاں۔ یا ایندے بݨاؤ چا چار خوراکاں۔ ہاں۔ ہک خوراک سویرے، ہک شام، ٻئی سویر، ٻئی شام۔ ہاں۔ اچھا، ہک کھنگ، نزلہ۔ کبوتر یس تھی۔ نزلہ زکام فائدہ۔ ٹھڈا پاݨی کبوتر کوں پلاؤں؟ تازہ؟ تازہ، تازہ مکس کرو۔ اچھا۔ بہترین کم۔ تے کبوتر اݙاوݨے چاہیدے ہن؟ تے کبوتراں کوں جتنا اݙدے اتنا خوش تھیندے۔ اچھا، فریش رہندے۔ ہاں، فریش رہندے کبوتر، بیمار وی نہیں تھیندے۔ کبوتر دے پر کٹو، او اپݨے پر تاں نہیں کٹݨے چاہیدے، گناہ ہے۔ اے تاں گناہ ہے، او جوں کٹیندن نا، او جوں اپݨے آپ مونجھا رہ ویندے۔ ہاں، مونجھا رہ ویندے۔ مونجھا رہ ویندے، ول او ٹینشن وچ آ ڳیا، ول بیمار تھی ڳیا۔ بیماری تھی ڳئی۔ اے جیڑھا اݙدا، اݙدا ہے بس۔ جیڑھا آزاد پکھی ہے، او خوش رہندے۔ صاف ظاہر ہے، آزادی بہت بڑی نعمت ہے دوستو، آزادی بہت بڑی نعمت ہے۔ جی ہاں۔ پرندوں کو بھی آزاد رکھیں، ان کو بالکل قید کر کے نہ رکھیں، کسی جانور کو قید نہ رکھیں۔ ہم تو لائیو سٹاک کے بارے میں بھی، جانوروں کے بارے میں بھی یہی مشورہ دیتے ہیں اکثر دوستوں کو، قلعے پر باندھ کر نہ رکھیں، کھلے جانور رکھیں، ان کا چلنا پھرنا ایزی ہو، آسانی سے خود چرائی بھی کر سکیں، پانی بھی پی سکیں، سارا کچھ ہو سکے، ان کی ورزش بھی ہوتی رہے اور وہ فریش بھی رہتے ہیں۔ جزاک اللہ خیرا، اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔